مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ یقین کر کے پڑھ لینے سدا بس دا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جڑا جڑا نبی دے ٹکریاں دے بعد ہاتھ کھڑے کر کے کلورے بنا دو اکھیاں بند کر کے